هڪ رات ڊسمبر جي، هڪ رات ڊسمبر جي، تنهائي بلب پاڇا. هڪ رات ڊسمبر جي، تنهائي بلب پاڇا. ۽ بينچ تي ويٺل مان، ۽ بينچ تي ويٺل مان سوچيندو رهيس ڇا ڇا. هڪ رات ڊسمبر جي، تنهائي بلب پاڇا. سوچم پي اڏي اڀ تان ڪا گونج ٿي گونجا مان. سوچم پي اڏي اڀ تان ڪا گونج ٿي گونجا مان. آڪاش ستل آهي آڪاش کي ڌوڻيان مان. آڪاش ستل آهي، آڪاش کي ڌوڻيان مان، پر خالي وريا واڪا، ناهي وس ۾ ڪيان مان ڇا؟ هڪ رات ڊسمبر جي، تنهائي بلب پاڇا. سڻ سين ڪٿان مانجهي. سڻ سين ڪٿان مانجهي، سڏڪي ٿي پئي سانجهي. سڻ سين ڪٿان مانجهي، سڏڪي ٿي پئي سانجهي. ڪو پار پڪاري ٿو. ها ڪو پار پڪاري ٿو. چڙهي رات چندرما جي، برکا پئي ڪري ورکا. برکا پئي ڪري ورکا، آء سنگ هلون سرتا. هڪ رات ڊسمبر جي، تنهائي بلب پاڇا. هن پوهه جي پارن ۾ مئخانو ڪڏهن مچندو؟ هن پوهه جي پارن ۾ مئخانو ڪڏهن مچندو؟ اي ساقي صراحيء ۾ ڪو چنڊ ڪڏهن کڙندو؟ هن پوهه جي پارن ۾ مئخانو ڪڏهن مچندو؟ اي ساقي صراحيء ۾ ڪو چنڊ ڪڏهن کڙندو؟ ڇلڪاء وري شيشا، ڇلڪاء وري شيشا، اهڙا جي تو اڳ آڇيا. هڪ رات ڊسمبر جي، تنهائي بلب پاڇا. ۽ هڪ سنڌ منهنجي ڌرتي. هڪ سنڌ منهنجي ڌرتي، ٻي سهڻي مٺي سرتي. هڪ سنڌ منهنجي ڌرتي، ٻي سهڻي مٺي سرتي، ٻنهين سان ٻٽا ناتا. هڪ سنڌ منهنجي ڌرتي، ٻي سهڻي مٺي سرتي، ٻنهين سان ٻٽا ناتا. هڪ جند سان جڙجي وئي، ٻي دل سان اچي پرتي. هڪ سنڌ منهنجي ڌرتي، ٻي سهڻي مٺي سرتي، هڪ جند سان جڙجي وئي، ٻي دل سان اچي پرتي. ٻنهين سان ٻٽا ناتا. ٻنهين سان ٻٽا ناتا ۽ ناتن جا ڪهڙا ڪاڇا. هڪ رات ڊسمبر جي تنهائي بلب پاڇا. سوچم پي ڇا ڪل جڳ جي هيء ٻاٽ ڀي کٽڻي آ. سوچم پي ڇا ڪل جڳ جي هيء ٻاٽ ڀي کٽڻي آ. اونداهه جي سيني مان ڪا لاٽ ٻي ڦٽڻي آ. اونداهه جي سيني مان ڪا لاٽ ٻي ڦٽڻي آ. سنسار سڄو سڏڪا. سنسار سڄو سڏڪا ۽ سڏڪن جي دکي ڀاشا. هڪ رات ڊسمبر جي تنهائي بلب پاڇا. ڄاتم پي خلائن مان ڪو ڪين وراڻيندو. ڄاتم پي خلائن مان. ڪو ڪين وراڻيندو صدين جي تذبذب کي. صدين جي تذبذب جو ڪو انت نه آڻيندو. بن بن ۾ پو به ڀڻڪا. بن بن ۾ پو به ڀڻڪا ۽ ڀڻڪن ۾ ڀريل آشا. بن بن ۾ پو به ڀڻڪا ۽ ڀڻڪن ۾ ڀريل آشا. هڪ رات ڊسمبر جي تنهائي بلب پاڇا. آهي ڪو تبسم جا سي گيت وري آڻي. آهي ڪو تبسم جا سي گيت وري آڻي، جي ڪالهه لکيا هئائين پل پل جي پيڙا ماڻي. آهي ڪو تبسم جا سي گيت وري آڻي، جي ڪالهه لکيا هئائين پل پل جي پيڙا ماڻي. سارا ماضيء جا ورثا. سارا ماضيء جا ورثا، ڪجهه خواب ۽ ڪجهه خاڪا. سارا ماضيء جا ورثا، ڪجهه خواب ۽ ڪجهه خاڪا. هڪ رات ڊسمبر جي تنهائي بلب پاڇا ۽ بينچ تي ويٺل مان سوچيندو رهيس ڇا ڇا. ۽ بينچ تي ويٺل مان سوچيندو رهيس ڇا ڇا. نين وڊيوز لاء سبسڪرائب ڪيو پنهنجي ٽي وي ۽ بيل آئيڪن کي دٻائڻ نه وساريندا.